او مرے اوراں تھی کھڑ۔ کیا بات ہے۔ بسم اللہ سائیں، سارے دوستاں بھراواں کوں السلام علیکم۔ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ دوستو، میں ایں ٹائم جیڑھا ہے پہنچ ڳیا لیک سٹی مال۔ پاکستان انڈیا دے میچ دا بڑا مزہ آوݨ والا ہے، بہت چس والا میچ ہوسے اور اتھاں میچ ݙیکھݨ دا مزہ وی بڑا ہے۔ بڑا رش ہوندے۔ اساں ورلڈ کپ دا میچ اتھے ݙٹھا پاکستان انڈیا دا، اور پاکستان جت ڳیا۔ اللہ کرے اڄ وی جیت ونڄے پاکستان۔ مزہ آسے انشاءاللہ، مزہ کریسوں۔ اور تساں دوستاں دے نال جیڑھا ہے میں بلکہ لائیو وی آوݨے درمیان وچ، تے اوندے وچ وی دوستاں دے نال ڳالھ بات تھیسے۔ کمنٹ کریسو، شیئر کریسو، اپݨی رائے دا اظہار کریسو اور دعا کریسو پاکستان جیت ونڄے۔ ادروائز تم جیتو یا ہارو، سنو ہمیں تم سے پیار ہے۔ اے تاں ول سارے کول ہے ہی ہے نا۔ تے ݙیکھو کیا بݨدے۔ بس اے میں لیک سٹی مال پہنچ ڳیا اور ونڄ تے ݙیہدے ہیں کیا ماحول بݨیا کھڑے۔ پاکستان دی بیٹنگ آ چکی ہے۔ باجا، سائیں باجا پیا ہویا گݙی اچ، تے اننگز ختم تھی ویسے ول چا آسوں۔ دوستو، کھاݨا ساݙا آ ڳئے۔ سائیں میݙا برگر اوراں کرو۔ ابوبکر بھائی، تہاݙا آرڈر لیٹ تھئے تے تہاکوں اڄݨ 5 منٹ مزید انتظار کرݨا پوسے۔ ٹھیک ہے سائیں، اساں کھا گھنوں جی۔ سائیں، چپس تے گزارا کرو، جتنی دیر تہاݙا برگر نہیں آندا، چپس تے گزارا کرو۔ اے میݙا برگر ہے۔ عثمان، تیکوں مل ڳئے؟ بس ٹھیک ہے، تساں ݙیکھو، میں کھا گھناں اتنی دیر۔ By Yuzi Chahal, not giving. دوستو، چھکا ہی لڳ ڳئے اور بوتلاں وی ساݙے آ ڳئے۔ اور دوستو، برگر ہی اپݨا تیار ہے۔ آؤٹ تھی ڳئے جی۔ لو جی، افتخار بھی آؤٹ تھی ڳئے، ترے آؤٹ تھی ڳئے، 87 سکور ہے تے 13واں اوور چلدا پئے۔ آصف علی بھی آؤٹ تھی ڳئے نے۔ ہݨ ݙساؤ سائیں کتنا سکور تھیسے؟ اسامہ بھائی، 160 ہے میرا۔ اسامہ، اب بتائیں کتنا سکور ہونا ہے؟ سائیں، صورتحال خراب ہے، آصف علی بھی آؤٹ تھی ڳئے، کوئی تاں ہݨ چس کائنی رہ ڳئی۔ اے سرائیکی بھراؤ، اپݨے ولاگر دی حالت ݙیکھ گھنو۔ اے جیویں میچ اچ پلیئر موندھے تھئے پئے نا، ایویں اے ولاگر بھی جیڑھا نا، اے ایں وقت موندھا تھیا پئے۔ اے ݙیکھو۔ میچ دی صورتحال تہاݙے سامݨے، ہݨ کیا کروں، ایہو بݨدے ساݙے کول۔ اچھا دوستو، بیٹسمین کولوں کجھ نہیں تھیا، بولر کجھ نہ کجھ کریندے پئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بولر جیڑھے چھکے مریندے پئے، سائیں ݙیہدے پئے ہو۔ ابوبکر بھائی، کیا کہسو؟ شاداب خان نے چوکا مارے پہلے، حارث رؤف نے۔ اچھا، اچھا۔ بس ایہا کجھ کہسو؟ بس ایہا کجھ کہسو؟ ہاں، دیکھیا۔ دوستو، لاسٹ اوور چلدا پئے، سکور کوئی مزے دا کائنی۔ ݙیکھو ہݨ اڳلی اننگز وچ کیا بݨسے۔ جاری ہے۔ دوستو، اننگز کمپلیٹ تھی ڳئی ہے، سیکنڈ اننگز دا ویٹ کریندے ہیں۔ کیا کہسو سئیں؟ دوستو، اپیل کیتی ہے لیکن آؤٹ نہیں ݙتا۔ ریویو گھندا پئے پاکستان، ݙیکھو کیا بݨدی ہے۔ لے لے، لے لے۔ دوستو، چوکا پئے ڳئے او دے چکر وچ۔ سیٹ وی مل ڳئی ہے۔ دوستو، اوپر وی سارے لوگ جیڑھا ٻیٹھے ہوئے ہن۔ اور اے ݙیکھو جناب، بڑا زبردست ماحول بݨیا کھڑے۔ تھوڑی جان اچ جان آئی ہے پاکستان، امید ہے ہݨ جت ویسے انشاءاللہ۔ راٹھور صاحب آئٹم پیش کرݨ لڳے ہیں جی۔ او مرے اور تھی کھڑ۔ کیا بات ہے۔ اے ݙیکھو سئیں، آتش بازی شروع تھی ڳئی ہے۔ میچ پتہ نہیں اساں جتݨے یا ہرݨے۔ But I'm saying the extra six bowling option, get an over or two of them sometimes. دوستو، امید ول بݨ ڳئی ہے، ݙیکھو کیا بݨدے۔ True match winners. دوستو، میچ بہت بڑھیا کھڑے۔ پاکستان لوز the. چھکا مار ݙتے جی ہاردک پانڈیا نے، اور انڈیا میچ جیت چکے۔ دوستو، میچ ہار ڳئے ہیں، اور طلحہ ݙساؤ، کیا تہاݙا موقف ہے سر؟ سر، میچ مزے دا سی۔ مقابلہ اساں کیتے لیکن ہار ڳئے ہیں۔ لڑ کے جیتے نے، مقابلہ کر کے۔ بالکل۔ کیوں سئیں عثمان سئیں، کیا کہسو؟ سر جی، اس کو کہتے ہیں ہار کے دل جیت لینا۔ کیا بات ہے سئیں، اے ݙیکھو سئیں، میچ ہار ڳئے ہیں، اے ہݨ دل جیتی کھڑے، اے وکھری آئٹم پیش کریندا پئے۔ دوستو، بس حمزہ اندر ڳیا ہوئے پاݨی شاݨی گھنݨ، اساں اتھے لیک سٹی مال اچ کھڑے ہاں۔ ہݨ اتھوں جیڑھا نکلسوں سدھا گھرو گھری، ونڄ تے ریسٹ کریسوں۔ اے آلا جیڑھا ولاگ ہے سویرے ݙینہہ دا میں اپلوڈ کر ݙیساں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، وسیب دے لوکاں دا خیال رکھیسو، سیلاب زدگان دا خیال رکھیسو۔ اللہ حافظ۔